ہاں جی بالکل، گفٹ کھولیا آ، اے تکو کہ وچوں نکلیاں نا کھماں۔ اساں انہاں کی آخنے کھماں، تے زیادہ تر لوک انہاں کی آخنے نا چھلیاں۔ بالکل، باقی وی تساں اے فصل تکی سکنے ہو کہ چھلیاں نی فصل، مطلب کہ مکاں پکی گئیاں۔ جی بالکل، چٹنی دیسی گھرے نی، ٹھیک ہے۔ لنگری تکی سکنے ہو کہ پتھر نی لنگری، اور نال گھرے نی لسی تے نال گندم نے آٹے نی روٹی۔ میں آخنا اج کے مزہ ہی آئی جاسی کھانے نا۔ اج بالکل مزہ ہی آئی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ماڑے سنگیو تے ماڑیو بزرگو۔ امید کرنا سو سارے خیر و عافیت نال ہوسو، جتھے وی ہوسو ہسنے تے مسکرانے ہوسو۔ اور ماڑی دعا ہے اللہ تعالیٰ تساں ساریاں کی خوش رکھے، ہسنیاں تے مسکرانیاں رکھے۔ جی بالکل، اج نا ولاگ ساڑا کافی خوبصورت ہوسی انشاءاللہ۔ اور بیک گراؤنڈ تساں تکی سکنے ہو ماشاءاللہ کوٹھیاں، اور فرسٹ کلپ وی تساں دسیا ہوئے، گفٹ اساں کھولیا ہوئے، ٹھیک ہے۔ او گفٹ کیا سی؟ آزاد کشمیر جیڑا نا مکئی نی فصل جیڑی ہے بالکل تیار ہوئی گئی ہے، بالکل جس کی آخنے، او تیار ہوئی گئی ہے۔ اساں تاں انہاں کی آخنے آں مکاں تے باجرے، باجرے وی نال تیار ہوئی رہے۔ تے اک ویڈیو میں پہلے اپلوڈ کر چکیا ہاں باجرے نی۔ اپنے گراں چ موجود ہاں اور بیک گراؤنڈ سائیڈ تساں کوٹھیاں نظر آئی رہیاں۔ میں اس ٹائم موجود ہاں نکا بلاک، ٹھیک ہے، اپنے گراں چ۔ تے جیڑے انگلینڈ نے سو بندے تکی رہے ہو، نکے تے جاننے ہوسو، ٹھیک ہے۔ اس تو علاوہ اے تساں تکی سکنے ہو جیڑی ماڑی بیک گراؤنڈ سائیڈ جنڈ ہے، ٹھیک ہے، تساں کی صحیح نظر نہیں آئی رہی، پر جیڑا کشمیری میوہ جس کی بیر آخنے آں، جے تساں کی یاد ہوسی، کھادے وی ہوسن تساں کدے، تے او لگی چکے ہن، ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہو کشمیری میوہ بیر وی جیڑا نا بالکل تیار ہوئی گیا۔ میں چیک کرنا، اے تکو کہ کتنے زیادہ لگے ہوئے، بالکل نا کوٹھیاں نال ہی جیڑا جنڈ ہے۔ تے اج نا ولاگ ساڑا کافی خوبصورت ہوسی۔ جیڑے پلاک نے بندے ہن، جیڑے نا مکئی نی جیڑے کٹائی جیڑے کری رہے ہن، اتھا پلاک نے بندے ہن یا پٹھان لائے ہوئے جنہاں جنہاں، انہاں نال جلساں گلاں شلاں کرساں کہ کیا سچویشن ہے، تے مکاں نی کیا صورت حال ہے، تے باجرے نی کیا، اور نال گھاہ شاہ وی لوک کپی رہے ہن۔ تے اج نا ولاگ تساں پورا تکنا وے۔ تے ہن اساں چلنے آں اگے، گلاں باتاں تساں نال نال رہسن۔ ہن چلنے آں اساں اگے۔ ماشاءاللہ، اے ہے سیٹھاں نا موڑا، ٹھیک ہے۔ اے جیڑی تساں مسجد تکی رہے ہو، اے سیٹھاں نا موڑا ہے، ٹھیک ہے۔ تے باقی اے بیلا تساں تکی سکنے ہو، اے مقدماں نا موڑا، ٹھیک ہے۔ لوک لگے ہوئے ہن، مکئی نی کٹائی کری رہے ہن۔ تے اے ہے اپلی پلاک۔ اے تساں تکو ماشاءاللہ باجرے نی فصل کتنی خوبصورت ہے۔ ہن جلے اگے جلی تساں دسنے آں۔ ماشاءاللہ تکی سکنے ہو کہ کتنی خوبصورت جیڑی ہے نا باجرے نی فصل ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جیسی دراٹی نہیں پئی۔ ہاں جی بالکل، اے تساں بلڈنگ پہچانو، اے بلڈنگ کیڑی ہے؟ اے پرانا سکول ہے، گورنمنٹ بشارت شہید ہائی سکول پلاک، ٹھیک ہے۔ اے تساں تکی سکنے ہو کہ اس جگہ بلڈنگ ہونی سی، تے کچھ نشان جیڑے اتھے باقی ہن، باقی بلڈنگ اے پلاک اڈا نے مقام پر نویں بنتی ہے۔ تے باقی تساں تکی سکنے ہو کہ نام و نشان ختم ہوئی گیا۔ اے بلڈنگ جیڑی ہونی سی پرانی، اے پانیاں چ آئی ہے۔ اساں سکولے چ پڑھے آں، تے بے شمار جیڑے پلاکاں نے بندے ہن اس سکولے چ جیڑا نا پڑھے ہن۔ ماشاءاللہ جی، تساں تکی سکنے ہو کہ منجھاں جیڑیاں نا پانیاں چ نہائی رہیاں۔ ظاہری گل ہے، گرمی ہے، انہاں کی جیڑا لگنی ہے نا گرمی، تے بڑی جانیاں نا پانیاں وچ۔ اے تکو اے بڑن گئی ہے پانیاں چ۔ نہ نہ، پانی پیسی، بڑنی نہیں۔ ماشاءاللہ تکی سکنے ہو کہ چاچا جبار ہور لگے ہوئے نے، منجھاں شنجھاں چاری رہے نے۔ تے اے انہاں نیاں اپنیاں منجھاں، پھیری تھوڑی رہے، ہن جلنے انہاں نال کوئی گلاں شلاں کرنے آں۔ ہاں جی بالکل، اساں نال چاچا جبار صاحب ہور موجود نے، ماشاءاللہ منجھاں چاری رہے نے۔ تے انہاں نال گلاں باتاں کرنے۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو نا؟ چاچا اے دسو کہ ڈیلی منجھاں چارنے ہو اتھے ڈیمے پر؟ جی جی۔ اچھا۔ تے باقی سناؤ، پلاکاں نی کوئی موسم نی صورت حال سنائی اوڑو۔ موسم تو ٹھیک ہے۔ اچھا۔ تے باقی مکاں نی کیا صورت حال ہے؟ مکاں شروع ہوئی ہیں بس کپنے۔ کپنے پین؟ آہو۔ اے باجرا کٹھا ہوئی گیا ہے جی۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں جی بالکل، تساں تکی سکنے ہو کہ کچھ بندے لگے ہوئے ہن، ٹھیک ہے، باجرا کپی رہے ہن، ماشاءاللہ بڑے ہی زبردست طریقے نال۔ باقی اے کٹھا کرنے جانے ہن۔ تے باقی اتھوں چاہیے کھڑسن ہن کار، باقی ہن انہاں نے کوئی گلاں باتاں وی کرنے آں۔ ہاں جی بالکل، اساں نال موجود ہن اک بھائی صاحب ہور، جیڑا کہ سپیشل منڈی بہاؤالدین تو آئے تے جیڑا اتھا باجرے نی فصل کٹائی کری رہے نے، انہاں کول گلاں باتاں کرنے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ جناب کیا حال ہے، ٹھیک ہو نا؟ جی اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ اچھا، اے دسو کہ کس نی فصل کپی رہے ہو؟ اے میٹھ دی۔ اچھا اچھا، کیا ناں تساں نا؟ میرا ناں ریاض۔ ریاض، ٹھیک ہے۔ مقامی جیڑا نا منڈی بہاؤالدین نے ہو؟ ہاں جی۔ ٹھیک ہے، باقی ہن باجرا وی کپی رہے ہو، مکاں وی نال نال کپسو؟ ہاں جی۔ اچھا، اے پہلی باڑی ہے یا اس تو پہلے وی کوئی کٹی رہے ہو؟ نہیں، او بتھیریاں کٹیاں نے۔ اچھا، تساں کوئی کتنے بندے تساں نال؟ اسی دو ہاں۔ دو بندے ہو، ٹھیک ہے۔ اک پچھے وی موجود نے بھائی صاحب ہور۔ تے کیا کوئی جیڑا نا اس لے دیہاڑی کوئی چلی رہی ہے؟ تے دیہاڑی تے نہیں، ٹھیکے ہی ماریا ہے۔ اچھا، ٹھیکے پر ہے۔ کیا کوئی ٹھیکہ ہے، کوئی کس طرح کنے ہو؟ 5000 بیگھے دا۔ بیگھا؟ ہاں جی۔ 5000 روپیہ بیگھا۔ ہاں جی۔ ماشاءاللہ، باقی انہاں نے کم جا چیک کرانے آں۔ تے بڑے اچھے جیڑے طریقے نال جیڑا باجرا کپی رہے جی، تساں کم کرو، انہیں کی ڈسٹرب کیتا ہویا ہے۔ اے تکی سکنے آں کہ کپی رہے نے، اے کپی چکے نے، تے باقی اے ہن کپسن، ٹھیک ہے، باجرے نی فصل۔ واہ واہ، واہ واہ، میں آنا کمال کری گیو جناب تے۔ واہ جی واہ۔ میں آنا پنجاب تو بندے تے اچھنے تے اساں نے جیڑے علاقے چار چاند لگائی جانے، مطلب اساں نے پلاک نے لوک اتنے محنتی کونی، پر باہروں بندے منگوانے ن تے باقی لوک محنت کرنے ن، باہروں جیڑے بندے اچھی تے مزدوری کرنے ن تے انہاں نے گھراں تک فصلاں پہنچائی ہونے ن۔ کپی کٹی سب کچھ ہے جی۔ واہ، کیا سپیڈ ہے جناب۔ میں آنا تساں کی انعام دینا چاہیے نا وے۔ اے باجرے نی فصل جیڑا انہاں کٹی ہے، تے تساں تکی سکنے ہو کہ سرخ ہوئی گئی ہے، ٹھیک ہے۔ اس نی اے وجہ آ کہ دھپ جیڑی پئی ہے نا، اس نال سرخ ہوئی گئی ہے۔ تے باقی تساں باجرا تکی سکنے ہو کہ بالکل تیار ہے۔ ہاں جی، بالکل تکی سکنے ہو، ماشاءاللہ، دیسی ککڑ، ٹھیک ہے۔ اے تکو ککڑ ہی ککڑ۔ لوک جیڑا نا پلاک نے، ٹھیک ہے، ککڑ پالنے وچ میں آنا نا بہت ہی زبردست، اور کافی شوق رکھنے ککڑ پالنے نا۔ اور باقی اے ککڑ تکی سکنے ہو، ماشاءاللہ، ماشاءاللہ، اے تکو، واہ، کیا نسل ہے، ماشاءاللہ، کتنا خوبصورت ککڑ ہے، تساں تکی سکنے ہو، واہ۔ ہاں جی، بالکل، پٹھان جانے یا رمضان جانے، بالکل، جیڑا نا، جیڑا کنکاں نا سیزن سی، اساں ایک ویڈیو بنائی سی، ٹھیک ہے، اس نا جیڑا نا مین جیڑا موضوع سی، پٹھان جانے یا رمضان جانے۔ بالکل، اوہے مزدور اتھا آئے پلاک وچ کم کری رہے، ٹھیک ہے، جیڑا باجرے نی کٹائی کری رہے، ہن اگے مکاں نی کٹائی وی کرسن، ٹھیک ہے۔ اے تساں تکی سکنے ہو، ٹھیک ہے، اے نا باجرا جیڑا کٹھا کیتے ہے، باقی فصل کٹی وی ہے۔ تے اس سائیڈ او لگے ہوئے نے، ٹھیک ہے، انہاں نے جلنے آں اج پھر ہنسی مذاق نے نال جیڑیاں بھرپور گلاں ہوسن، ہن جلنے آں اساں۔ بالکل، اج پٹھان جانے یا باجرا جانے یا مکاں جانن، واہ جی واہ۔ اج پھر ایک واری ملاقات ہوئی ہے، اوہے خان صاحب ہور نے جیڑے رمضان وچ اساں ملے سن۔ اج پھر خان صاحب ہوراں نال ملاقات ہوئی ہے۔ خان صاحب ہور باجرا کپی رہے اور انہاں نی نال جیڑی ٹیم ہے پوری، تے باجرا کپی رہے تے چلنے آں ہن خان صاحب ہوراں نال گلاں شلاں کرنے آں۔ پہلے جیڑا نا سلام دعا کرنے آں تے پھر گپاں شپاں شروع کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ خیریت ہے جی۔ پھر ایک واری پھر جیڑا نا تساں اساں نے پلاک چ آئے ہو کم کرنے، تے تساں ویلکم کرنے آں۔ بالکل جی۔ کدوں آئے ہو؟ پرسوں، 3 دن ہو گئے۔ اچھا، 3 دن ہوئی گئے۔ ہاں جی۔ تے باجرے نی کٹائی کری رہے ہو؟ کٹائی کر رہے ہیں۔ مطلب کہ جیڑا نا پہلا کم شروع کیتا نے یا پہلے کری چکے ہو؟ نہیں، یہ پہلا۔ اج پہلا دیہاڑا آیا؟ ہاں جی۔ ماشاءاللہ، اے جیڑا انہاں کپی ہے، اے باڑی کپی ہے تے جیڑا اے کپی رہے، ٹھیک ہے۔ کتنے بندے نے تساں نال؟ چار۔ اچھا، چار۔ میکی یاد نہیں رہی، تساں کیا اپنا پتہ بایا سی، کیڑی جگہ رہنے ہو؟ ہاں جی۔ کیڑی جگہ رہنے ہو تساں؟ سوات۔ سوات نے، ماشاءاللہ۔ تے کتنے دن اتھے ہی ہو؟ اچھا، 10 دن ہوتے یا 15 دن ہوتے۔ اچھا، اے ساریاں ہن فصلاں نی کٹائی کرسو؟ کٹائی کرسو۔ جیڑا اے مکاں نی وی کرسو؟ مکاں وی کٹائی کرنے ہیں۔ اچھا، اچھا۔ تقریباً ماشاءاللہ اچھا کم کری رہے۔ تے ہور سناؤ، صحتاں شیتاں کیسیاں؟ خیریت ہے جی۔ اچھا، پچھلی واری تساں آخیا سی پٹھان جانے یا رمضان جانے۔ کٹائی میں۔ جی؟ کنک کی کٹائی میں آیا تھا تم۔ بالکل، جیڑے گندم نی کٹائی ہوئی سی نا، اولے خان صاحب ہور آئے سن ماڑی ویڈیو تے، کافی ویڈیو وائرل ہوئی سی، لوکاں تکی سی، ٹھیک ہے، کافی بھیناں بھراں پسند کیتی سی۔ ہاں جی، بالکل، پٹھان جانے یا باجرا جانے دا یا مکاں جانا، ٹھیک ہے۔ تساں نا خان صاحب ہوراں گلاں شلاں کیتیاں، ٹھیک ہے، تعارف شعارف کیتا وے، ویلکم کیتا اپنے علاقے چ۔ تے ہن خان صاحب نی جیہڑی ٹیم ہے، انہاں نال گلاں باتاں کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، اپنا تعارف کراؤ نا۔ اے کوئی پشتو ماری گیو، کوئی سمجھ نہیں لگی۔ کیا بایا نے؟ ہم بولتے ہیں روٹی کھاؤ آپ بس۔ روٹی کھاؤ، اچھا، اے سویرے سویرے روٹی کھانے ہو، کیا کرنے ہو؟ سویرے سویرے نہیں کھائی۔ اچھا، دسو کہ ناں اپنا دسو پہلے۔ ناں دسو۔ ناں ہم کہتے نہیں۔ ناں دسو نا۔ عمر سعید۔ جی؟ عمر سعید۔ عمر سعید؟ ہاں۔ ماشاءاللہ، عمر سعید ہوراں نے تکو نا کارنامے، گڈیاں بننی رہے۔ تے او جیہڑے نے خان صاحب، انہاں نا تعارف تساں کرائی چھوڑو۔ کیا ناں انہاں نا؟ کیڑا والا؟ او خان صاحب۔ رحیم، رحیم۔ رحیم صاحب جی۔ ماشاءاللہ، خان صاحب آئی پوری ٹیم اپنی گھنی دا ہے، جیہڑا حاضر ہوئی ہیں۔ اج میں آنا کہ کمال ہی کری اوڑے نا، اج علاقے ساڑے نی تباہی ہے، ٹھیک ہے۔ تے باقی انہاں نا کم وی ہن چیک کرانے آں، سو انہاں نا کم چیک کرو۔ واہ، واہ جی، او خان، خان ہمیشہ خان ہی ہوتے ہیں جی۔ بالکل، خان تو ہمیشہ خان ہوتے ہیں۔ خان صاحب، خان صاحب، کیہڑی چیز زیادہ پسند کرنے ہو، کیا کھانے ہو زیادہ؟ یار، اچھا، کھانے کا چیز میں یار ایک میں بھی منع نہیں کہ کیا پسند۔ کوئی چیز نہ چھوڑنے؟ نہیں، نہیں۔ زیادہ کیہڑی چیز سو کھانے؟ زیادہ گوشت۔ گوشت زیادہ کھانے ہو؟ زیادہ گوشت۔ خان صاحب نے صحت تکو، واہ۔ واہ خان صاحب، واہ، چھکو پھر کمے کی۔ اے ہے۔ اے کیا جی، باجرا الٹا کیوں ہوئی گیا؟ یہ جھکڑ سے۔ اچھا، اچھا، جھکڑا نال۔ ہاں، جھکڑا نال۔ ہاں۔ واہ۔ جی بالکل، پٹھان اتھا اساں نال موجود سن، انہاں نال گلاں باتاں کیتیاں، انہاں نال تعارف کیتا، ٹھیک ہے۔ تے نکا پلاک میں اس ٹائم موجود ہاں، ٹھیک ہے۔ ایک قبرستان ہے ماشاءاللہ، اتھا نکے نے مقام پر بڑا ہی خوبصورت انہاں بنایا ہوا، ٹھیک ہے۔ بڑے خوبصورت جیہڑے نا درخت لگے ہوئے، اور سو اگے تکسو ویڈیو بھی پوری جیہڑا نا میں ایک کلپ تساں دیساں پورا، جس نے پورا میں قبرستان سے وزٹ کراساں۔ ماشاءاللہ بڑا خوبصورت قبرستان ہے۔ نکا پلاک نے جیہڑا نا، اتھا نکا پلاک جیہڑا موجود ہے قبرستان۔ تساں ہن قبرستان چیک کرو، تاں اس تو بعد تساں کنے آں اجازت۔ آئے پیارے مصطفیٰ، آئے پیارے مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ مومنو وقت ادب گے، آمد محبوب رب گے۔ مومنو وقت ادب گے، آمد محبوب رب گے۔ جائے آداب و طرب گے، جائے آداب و طرب گے، آمد شاہ عرب گے۔ آئے پیارے مصطفیٰ، آئے پیارے مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ، سب پکارو مرحبا، سب پکارو مرحبا، مرحبا یا مصطفیٰ، مرحبا یا مصطفیٰ۔ ابر رحمت چھا گیا گے، کعبے پہ جھنڈا گڑا گے۔ ابر رحمت چھا گیا گے، کعبے پہ جھنڈا گڑا گے۔ ہاں جی بالکل، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ماڑیو دوستو تے ماڑیو بزرگو، اج نا جیہڑا ساڑا سوہنا جیا ولاگ سی، ٹھیک ہے، جیسا کہ تساں بایا آزاد کشمیر اچ مکاں باجرے بالکل جا تیار ہوئی رہے ہن، اور باہر نے جیہڑے نا علاقے ہوئی گئے، ٹھیک ہے، شہر ہوئی گئے، ملتان، پشاور، روات اور بے شمار علاقے چوں لوک اچھنے ہن اساں نے کشمیر اچ، ٹھیک ہے، اتھے اچھی کم کرنے۔ تے اساں نے جیہڑا نا، جیہڑی کھیتی باڑی ہے، ٹھیک ہے، اساں نیاں فصلاں انہاں نی کٹائی کرنے ہن، سب کچھ جیہڑا نا، جیہڑی فصل چوں جیہڑا حاصل ہونا وا، اساں نے گھراں تک پہنچانے ہن، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ، بڑا خوبصورت اساں نا علاقہ آ، اور جیہڑے پلاک نے لوک تکی رہے، ماڑے گراں نے لوک تکی رہے، انہاں کی میں ایہہ ریکویسٹ کرساں کہ اپنی کھیتی باڑی خود محنت کرو، ٹھیک ہے، ایہہ اساں کھیتی باڑی بالکل اچھی جیہڑا فصل دیسی، تے اس نے اپر خود جیہڑا نا محنت کرو۔ اج نا ولاگ تساں ساڑا کافی پسند آیا سی، کافی مزے مزے نیاں گلاں کیتیاں، بے شمار لوکاں نال گلاں باتاں کیتیاں، پلاک نے وی بندے اساں نال کچھ موجود سن، پٹھان وی سن، ٹھیک ہے۔ باقی تساں کی اپنے پلاک نے نظارے وی دسے، نکا پلاک وی دسیا، اور قبرستان سی ماشاءاللہ بڑا خوبصورت قبرستان، جیہڑا نکا پلاک جیہڑا نا اتھے موجود ہے قبرستان۔ اور تساں چیک کیتا ہوئے، کیسا لگا تساں کمنٹ وچ دسے۔ اور اسے ویڈیو نا اساں دیو اجازت، اسے ولاگ نا اساں دیو اجازت۔ ملساں جلد اک نئی ویڈیو، اک سوہنے جے ولاگ نال۔ تے اپنا بہت سارا خیال رکھے تے مکی دعاواں وچ یاد رکھے۔ اگر تساں ساڑا یوٹیوب چینل نہیں سبسکرائب کیتا تے سبسکرائب کری کنو۔ اللہ حافظ۔